Bonjour à tous les amis صافا بخير كتبدا مزيان تبدا لكم في الصحة الجيدة. غادي نتكلموا واحد الحصة الثالثة اللي عندكم اليوم هو لو بروجيكسيون دو لي بلان. غادي نتكلموا الحصة اليوم نتكلموا على لو كونفيرسيون دو كوفيسيون دو كولينيير دو فيكتور. داكوغ عندنا واحد ديتا عندنا دي ديتا sur la droite de 3 les séquentes de soit A, B, C, D et les points de les plots A', D', C' et D'. sont lors des projectiles des sphères. عندنا واحد المسقط عمودي ديال دي ام ان على مستقيم دي بتوازي مع مستقيم ديتا وهو منتصف قطعة ان بريم ان بريم. هذا هو الاستقامية ديال النقاط. مفهوم؟ كاين واحد الاستقامية النقاط عندنا الاستقامة هو ا وعندنا واحد الام. يعني شكون هو ام؟ هي بي ام بريم. هي ام هي مسقط ديال المسقط العمودي ديال بي ام بريم. اي هي اي بريم. ان هي اي ان بريم. عندنا واحد لو ريسبكتيف دي بار لي ام دي ديتا. داكوغ عندنا سي ا بي يعني واحد المتجهة ديال ا بي يعني كتساوي كتضرب ك في ا سي. الوغ عندنا ا بريم عندنا هو ا بريم هي ا بريم اي بي بريم ا بي بريم est égal de كي في ا سي. غادي تكون هنا كتساوي دي ا بريم سي بريم. عندنا سي دي et CD est égal à K deux fois de AB. alors C prime D prime. عندنا واحد المتجهة كتساوي واحد دي كي كضرب في A prime et P prime. عندنا لي كونفيرساسيون دو لي كويفيسيون دو كولينيير دو فيكتور. هاد له علاقة هذا وكيقول لنا انه دي و ديتا هو سي دغوا دي سيكونس لي سوا A B C M هو اللي شرحنا لكم سي لي 3 دي بوين. عندنا واحد 3 ديال النقاط داكوغ يعني aligné de les plans tels que A, B et les d'états sont laissés séquentes. A et A', D', et M', c'est le projectile de respectif. Sur les D de parlement à la d'état CX et les abscisses de M sur l'axe de D. هذا يكتب واحد دي. شكون يعني دي كتعني ا. شكون هو دي هو ا او بي. يعني غادي يكون هو دي شكون هو دي هي ا او دي هنا و ا و بي. و الوغ اكس لب 6 de E prime E prime sur l'axe de D هنا A prime B prime. داكوغ هذا هو اللي شرح لكم هادشي. غادي ندخل لكم بالتمارين. مانتونو غادي نتكلموا هاد الموضوع نتكلموا هاد السؤال 10 اللي طلب لكم. قال لك construire avec les précisions sur l'axe de D. عندنا O et le point de A et C dedans de l'élab 6 des respectives descend de moins 2 sur 3 et 4 sur 3. غادي نجاوبوا على السؤال هادي. ها هو الجواب ديال السؤال 10. كيقول لك construire avec précision de l'axe de D au le point de A et C dans les lab 6 de respective des sur de moins 2 sur 3 et les 4 sur de 3. La construction de l'axe de D au G orthogonal. C'est un orthogonal. C'est un orthogonal à D O et en 0. عندنا soit de M'
les projetés d'un point de M à la puissance de A sur B. Et sur D, O, G, les parlements de IG. Avec A, كتنتمي واحد ديالاش ديال زد. علاش؟ حيت هو اي بي ينتمي الى واحد ان واحد داك الايطوال. Soit de P, c'était la projection de sur le D au G les parlements à la IG. D'accord? On a de P de 0 est égal à 0, le PM est égal à M. Et شكون هو M PM0 هو كتساوي O و PM هي M prime et PI هي G. D'accord? Comme de OM يعني واحد المتجه ديال OM est égal à A sur de B OE واحد المتجه ديال OE. Alors OM c'est un est égal de A B O G car علاش؟ حيت هو la projection هذه هو الإسقاط conservation de coefficient de collinéarité pour le construire de le point A avec la précision de il vaut le milieu de prendre au G est égal à B O I. OA est égal à moins 2 sur 3 OI, donc on prend de OG est égal à 3 OI. ها هو الشكل شتي هنا كيقول لنا OI عندنا OI كتساوي ها هو O هادي كتسمى بحال مثلا كنديرو شي حاجه كيقولك OI est égal de 4 sur 3 OI donc on prend de OG est égal de 3 et عندنا هاد المنحى عطات لينا ها هو شتي ها هو سالينا الحصه 3 سالينا الدرس ديال لو بروجيكسيون دو لي بلان والحصه المقبله ان شاء الله غنبداو لكم المختلف مجموع الاعداد صحيحه طبيعيه ومبادئ في حسابيه غنبداو لكم الدرس الاخر.